15 خو؟ 15؟ سیت 15. السلام علیکم دوستا، صبح بخیر. نام از ما محمد است و ما که هستم یک از دوستای امزی فامیلای جمیله حسنی موشم که است. پیش پیش خودم معرفی کنم. باز که است امروز که است ما بخیر بعد از ظهر که است ری هستیم که جمیله حسنی را از ایرپورت بیاریم، چون از پاکستان میایه. باز همراه که است دو مهمان دیگه هم است. باز برای فعلا که است رهی شدیم بریم شاپینگ است، کیک گرفتنی بودیم. Takes a lot of effort, by the way. خب بابی جانین، بخیر آمدی د خانه از ما هم دیگه. اول دفعه د استرالیا آمدی، بخیر دیگه. خیلی خوش آمدی د استرالیا و د خانه از ما دیگه اول دفعه. کوچیک باش، چش نشو، بل کندش نزن. Don't worry, love. جمیله، کوچیک کو داره. بس، بس، بس. خودش کنده میشه. محمد، دست پیش کو. محمد. محمد خو بود دیگه، او چی ویلکم بود؟ 3 روز میشه مونده. خب خیره دیگه. دوستان عزیز، مو رهی شده که طرف ایرپورت بوری دیگه. ساعتای 1 بجه است، فلایت مو پیشین است دیگه. یعنی هم سامانات تمام جمع کده، همینجا آماده دیگه، انتظار گاڑی است، گاڑی خواسته که بایه. بخیر بس موری سن طرف ایرپورت دیگه. نہیں، نہیں، ایک چھوٹا ہی ہے۔ صبر، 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 صبر۔ فلایت مو پیشین تایم 4:20 بودک. بس از ای هوتل که است مو قطر حرکت کدی، انټرنیشنل فلایت بودک. بس عموماً انټرنیشنل فلایت مو 3 گھنٹه پیش باید د ایرپورت باشه، از خاطر چیکینگ وغیره. بس مو هم ساعتای 1:30 بجه بودک از هوتل بور شدی، سن طرف ایرپورت رفتی. بس ایرپورت هم چیکینگ وغیره که شدک، FIA چیک تمام چیز که شدک، بس 1-2 گھنٹه دیگه مو اضافه اونجی داشتی که د نزدیک گیت د مونجی شیشته دی. بس چشت چونکه نان هم نخورده دی، بس بچه بلده خو چپس گرفتک، بس برگر وغیره د ایرپورت گرفته، مونجی نان چشت خو ره خوردی. بس بعد از او وقتی فلایت مو شدک، فلایت بورد کدی. بری. بیا عالیه. عالیه، بری. Mommy, this my mommy. بری. 15 خو؟ 15؟ سیت 15. Ayan, Ayan, don't. فلایت مو هم از لاهور تا کوالالمپور بودک، بس نکست استاپ دیگه کوالالمپور بودک. بس خوب شدک، امی چند گھنٹه فلایت که بودک بخوبی تیر شدک اور مو شاو 1 بجه شاو بودک، 1 بجه شاوی کوالالمپور تایم که د اونجی رسیدی. بس 7 گھنٹه د کوالالمپور اسٹے داشتی. بس شاو تایم هم بودک دیگه، ایرپورت فل خالی بودک، زیاد رشکش نبودک. بس ایان قد عالیه جان امجا بازی کده رئی بودک قنجغه ترالی. بس اونا خو فل دیگه د مستی بودک، خاو هیچ نکدک. بابی ما قنجغه شازیه جان خوب شدک که یک لحظه خاو کدک، اما ما خودم از خاطر بچا خاو کده نتنیستم. ایان قد عالیه جان خاو نکدک، فقط نزدیکای صبح که شدک اینا 1-2 گھنٹه وری خاو کدک. بس شکر تیر شدک دیگه. بس چونکه آخری سال استه، کریسمس هم نزدیک شده رئی بودک. بس د ایرپورت هم کریسمس تری، سانتا وغیره ڈیکوریشن شی تمام ایشته بودک. تایم هم چونکه ازی ملیشیا بودک، از کوالالمپور، بس ما قنجغه بابی خو ازینا هم اموتر بانه کددم که اینا د کوالالمپور موره، قنجغه ما د کوالالمپور موره، یک هفته وری اینجی چکر میشه. بس شریف هم ازی استرالیا مایه، یک هفته چکر میشه، بس اینا واپس پاکستان مایه خانه، ما مورم سن طرف استرالیا. بس اینا ره اموتر بانه کده ما آورددم. بس د لاهور د راه اینا خبر شدک، ما اینا خبر کدم که اینا د کوالالمپور نه بلکه د استرالیا رئی استه. کوالالمپور هم امو 7 گھنٹه اسٹے خو ره هم که تیر کدی، بس 9 بجه صبح بودک که فلایت از مو از کوالالمپور د پرت بودک. امو قدر که ما خوش بودم که بابی ما و خوار ما قنجغه ما یک جای د استرالیا موره، امو قدر بعضی از دیگه دوستا که خبر شده که بابی ما و شازیه جان همراه از ما مایه د استرالیا، اونا هم امو قدر خوش بود اور از خاطر اما دوی از مو درست تیاری کده رئی بود. شریف جان و دیگه دوستا امیتر از خاطر اما دوی از مو بعضی ترتیبات و آمادگی بوده که گرفته رئی بود. یالی هم امی ویدیوها و کلیپای از استرالیا که استه، بلده آمادگی از مو که تیاری می‌گرفتک، اینا ره شمو ببینین دیگه. علیکم دوستا، صبح بخیر. نام از ما محمد است و ما که هستم یک از دوستای امزی فامیلای جمیله حسنی میشم که استه. پیش پیش خود معرفی کنم. باز که استه امروز که استه ما بخیر بعد از ظهر که استه ری هستیم که جمیله حسنی را از ایرپورت بیاریم، چون از پاکستان میایه. باز همراه که استه دو مهمان دیگه هم استه. باز برای فعلا که استه رئی شدیم بریم شاپینگ استه، کیک گرفتنی بودیم و در لیست بسیار کلان است. یک چند چیزای ساده شی برش بگیم. کیک گرفتنی بودیم، مثلا گل مل گرفتنی بودیم، اونا رو بخیر بریم بگیریم. باز که استه بریم بخیر بعد از ظهر اونا رو از ایرپورت بیاریم. خب، I think this time دیگه let's go then. امروز بخیر مهمانای از ما هم ایسته، از راه دور، از پاکستان. ما آمدیم که برای شی خوبی کیک بگیریم بخیر. بسیار مختلف جگاه هست که کنفیوز شدم کدام شی بگیرم. مختلف رنگا، مختلف تیستا. کاش که ما همراه صاحب ازی گردیم که چی، کدامش بهتر است، کدامش می سجست کنه. خب دوستا، ما کیک یک انتخاب کردیم، از اینا برای ما جور خریداری کردن آوردن. او کیک است، نامش در نام بلک فارست است. از باش با شما نشان میدم. بسیار کیک خوبش است. Hopefully که باشه از. سلام دوستا، اینه بخیر شاپینگ هم خلاص کردیم. امروز صبح 8 بجه صبح بور شده بودیم، خیلی چیزا گرفته بودیم، بخیر گرفتیم تمام. حالی برم که بخیر پکینگ کنم، تیاری کنیم برای ازینا که اونا بیاین، بس سرپرایز بدیم. By the way، جمیله حسنی که است خودش خبر نداره که ویدیو جور می‌کنیم برای شی. پس که است خود ویدیو یک سرپرایز است. Hopefully که انشالله که سامانای که خریدیم اینا بودک، برای مردم است، برای باید حالا کسی اینا را باید گلو کنیم، ریدی کنیم برای ازینا که اینا بیاین که سرپرایز بدیم بخیر. Yes, yeah, it's a lot to do. Takes a lot of effort, by the way. Jesus. چی شده آقا محمد؟ یاره خیلی هستم. سخته پوک زدن؟ سخت است دیگه، بیخی اکسیژن اصلا آدم بیخی خلاصه. چطور زیاد تو رفته، پمپ نورده؟ یاد تو نبود چطور؟ نه، یک رقم شد که کم لیست شاپینگ زیاد بود، باز از او خاطر که است یک کم زیاد بیزی شدیم، از او خاطر بیخی یاد می نرسید که مو بریم بیاریم. بس خیر، حالا یک دو دانه دیگه شه پلو مونیم، باز بخیر بریم. خود نزدیک همیجا استه شاپینگ سنتر، باز که رفته از اینجا پمپ آورده، باز دیگه پمپ آورده. خیر، بل مهمانای چیزا داره دیگه. ایرپورٹ ری بخیره؟ بعد از چند دقیقه تشکر از تو جمیله، جمیله باجی. خواهش. چیزا رو پاسیبل کردیم، otherwise it was impossible. خواهش. Thank you so much for that stuff. خب، best of luck دیگه، بخیر بری دیگه. Thank you so much. د پرت هم بس مو سری وقت 5-10 دقیقه بیگای روز بودک رسیدی، اما سامان وغیره مو کم ذره لیٹ شدک. او مبارک، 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 مبارک. مبارک شنه، مبارک شنه انشالله. خوبی؟ خوب خفتی خفتی کرانه. بس، بس. خیر، خانه از ما اول مورم. سلام دوستان عزیز، امید مونم که هر جای باشین خوش و صحتمند باشین اور تمام شمره خوش آمدید موگیم د چینل خو. دوستان عزیز، بابی ما قنجغه خوار مم بخیر آمدک دیگه. ما خو اموتر اراده داشتم که بخیر امی ایرپورت رم رای شی ویدیو کنم، د ایرپورت که اینا بایه، بخاطر که دوستا خیلی زیاد بوده که امددک د رای شی، اونا رو می‌خواستم ویدیو کنم، اما متاسفانه اوتر خاص ویدیو نشد، بخاطر که خیلی زیاد رشکش بودک دیگه. د مابین خودی ایرپورت هم ویدیو کدو نیشتک، اجازت نبودک. بس اینا رم خانه آوردی، نانم دیگه نوش جان کدی. بس قوما دوستا زیاد بودک دیگه، نانم اوتر دسترخوانی نانم ویدیو کده نتنستم، بخاطر که خیلی رشکش بودک دیگه. یالی هم نان که خوردی، یک ریزه کیک آورددی، ویلکم کیک، او را اینالی گفتی قنجغه چای بیدی نوش جان کنی دیگه. اموره همراه اشمو دوستان شریک مونم. دوستان عزیز، دیگه اموتر که خودان شمم گوش کدین دیگه، د ویدیو ما همراه شم شریک کدم که ای مسافرت هم بلده خوار ما قنجغه بابی ما یک سرپرایز بوده. اینا خودان چی تا لاهور خبر نبوده که اینا د کجا رایی استه دیگه. بلده خود مم شخصا خیلی خوب تیر شده، یک ازی سفرای یادگار بوده بلده ما، بخاطر که اول دفعه بوده که بابی ما قنجغه خوار ما همراه ما بوده اور دیگه پدر زوری بازوی اولادا استه دیگه. ما شکر الحمدلله دیگه از این طرف که رفتم دیگه تنها بودم، ولی واپسی خوب شده که ام خوار ما، ام بابی ما قنجغه ما آمدک بخیر دیگه. یالی هم از بابی خو مورم پرسانم که اونا چی احساس داره که بلده بابی مم ای اولنه مسافرت چی بوده اور خیلی یک مسافرت یادگار بلده بابی مم استه، بخاطر که ده اینجی هم دوستا قوما استه که بابی ما ازی 10 سال بعد بیشتر استه که اونا را اوش مونه. دیگه از بابی خو صاحب اینال پرسان کنم که امی مسافرت بلده ازی چطور تیر شدگ و چی احساس داره که امو دوستا و قوما را بعد از این مدتا اوش مونه. خب بابی جانین، بخیر آمدی ده خانه از ما هم. دیگه اول دفعه ده استرالیا آمدی، بخیر. دیگه خیلی خوش آمدی ده استرالیا و ده خانه از ما. دیگه اول دفعه استه که تو خانه از ما آمدی، خانه مر اوش مونی. دیگه چطور احساس داری بابی؟ بچه ما، احساس خوبی درم از خود چیم، از شریف، از پورا فامیلی، برادرای شریف. خیلی احساس خوب درم، احساس خوشی درم. سادگی کده بسیار بود، کلیگی زن و مرد ریزه کده ده ایرپورت آمده بود قد گلای تازه. دیگه ای قدر خوشحالی کد که ده مردم برای پدر خو بیله خوشحالی نه. اینا خانه پدر ازی آباد، خداوند اینا را نگاه کنه، جان جوری بچای شی باشه، خدا عمر بیده. بسیار یک دوست خوب قد از ما، خیلی همکاری خوب کده، خیلی خوش آمدی خوب کده قد از ما قدی. ما خیلی احساس خوب درم بچه، از شما و از شریف، از خانه شما، از برادری شما. یعنی تو بچه دیگه قسمت موره. آره، شکر خدا، خو شکر خداوند. دیگه امسال خدایی شی دیگه خیلی یک سال خوب و سالی خوش بودک بلده از مو، بلده تمام فامیل مو که شکر خوشی بره خوشی شدک. دیگه بابی مو کیسای ازی بابی خو ره قنجره خوار خو رم چند دیر پیش انداخته دوم. دیگه مو اموتر انداختی، گفتی خدا خو بشونه نشنه. دیگه امزو خاطر هم قد کس هیچ نگفته دی. بس امی آمادو ازنا رم سرپرایز اشتی، تا بیخی باور آدم هیچ نمیمادک. تا امزی بوردر خود استرالیا ایمیگریشن که مو چک آوت نکدی، فول مو د دل لرزه بودم که خدا خو بر امیتر نیوز وغیره را که آدم توخ مونه، بعضا استه که حتی د خودی استرالیا که آدم از بوردر ازنا اینا ره واپس رایی کدن و با مشکل شده. بس ازو خاطر امیتر مو گفتی امی بیلی سرپرایز بیلی تاکه خدا نخواسته اوتر باز اتفاق نفته، باز از اونجی آدم آوازه نشنه. دیگه بابی امیتر که خودم دیگه درا بوده که خبر شدی از آمادوی خو که تو ده کجا رایی استی. بس امی پوره راه چطور تیر شدک بلده تو؟ چون که شخصا ما خود ما امی مسافری کلو کدم، بس آدم اگو جای که مسافری رایی استه خیلی امو فول طولانی موشنه بلده آدم، مثل یک خواب وری تیر موشنه نه. اور بلده خودتم که امی دوستا استه که زیادتر ازنا ره تو شاید بیشتر از 10 سال بعد اوش کدی نه، تو اوش کدی. امی تو بچه ای دوستا رو خو بسیار دیر، اینالی شکر خدا را اینا من می‌شناسم و زوری شما خو پرسان می‌کردم، بیدم می‌بخشیدم. دیگه در راه که نمو تا نصف راه آمدی تو، تا او ټیم مو خبر نبودی نه، تا خود ملیشیا را مو خبر نبودی. مو گفتی مو خو دمین جا را آمده، یک چکر آمده. شریف هم همینجا ما یک چند روز چکر دارم. زیش موندم. ما گفتیم تشکر، ویزه از مو خو آمده بود، تو گفتی ویزه تا همین جا را بود، تو گفتی نه، ویزه استرالیا آمده. همینجا خدا شهید ما همیتر مکث مندم، حیران مندم. از بس که خوشی بود، خوشحال شدم. تو خود شازیه اونجا گردن گرفت، گریه کد. گریه کد، آدم قطیر دلاسا بدی بابا، این گریه خوشی، گریه نکد. دیگه اونوزو به بعد مو خیلی احساس خوشی کدی، خیلی تشکری شما ما ادا کدی که بابا خدا را شکر که مو ده آخر عمر مو ده جای شما موری، ده خانه شما موری، پورا دوستا و رفیقای مه اینجا زیاد است، شناختای مه، دوستای مه، اینا را مو بیندیدی. باز این روز که مو آمدیم اینجا ده ایرپورت که تا شدی، زیاد احساس خوبی کردم که پورا برادری شما، پورا خانوادی شما، زن و مرد آمده بود، بسیار دیگه ده طمطراق، بسیار ده شوق، مثل که یگو پدر شما یا خو، ده پدر شما بیامرزه. دیگه امی رقم استقبال کردیم اینا را. خداوند دیگه بچایش عمری دراز بیده بچه دیگه. این احساس خوب مونم، احساس خوشی مونم. از دوستای خو زیاد تشکری شی ادا نم. خدا بخت دوستی زیاد راضی باشه. الهی آمین، الهی آمین. خداوند دیگه امیتر که مور امی روزی خوشی را نشان داده، دیگه همه دوستا را، قوما را دیگه خوشیش زیاد کنه. خانه‌اش خوشی بیده. انشالله، انشالله، الهی آمین. دیگه امیتر بلده شازیه جانم بغیر از این سرپرایز ویزا، دیگه یک دیگه سرپرایز هم بوده که در ایرپورت که اورم یک ریزه کلیپ شی همراه شم شریک مونم که شازیه اوشم کته سرپرایز بلده شی بوده که از او هم هیچ خبری نبوده. دیگه صبر که شازیه پرسان کنم که شازیه چطور احساس داره. دوستان عزیز، این شازیه جانم آمده دیگه پالوی آتی ما ششته. از شازیه جان پرسان کنم که اینا چیز احساس داشته. شازیه جان، در ایرپورت هم بلده شی یک کته سرپرایز مو داشتی که تا که د خود ایرپورت پرت نرسیده که از او هیچ خبری نبوده. دیگه شازیه، چطور بود سرپرایز تو؟ زیاد خوب بود؟ خب، این خبر من خودم خبر نبودم. ما پرسان کردم، ما گفتم محمد هم گفت نه. چرا که من فون کردم، از بعد گفت من دونم از کار چرا که آف نداده نه. بس در ایرپورت هم تا زنگ زدم، کم شک شدم. بس گفت کارم. یک نه 3 روز پیش هم داده. آن، نه که محمد 3 روز پیش بوده، روزی سٹرڈے بوده، هفته اینجی آمده رسیده د پرت، ازی ملبورن آمده دگینا. بس محمد دیگه از گاه خبر بوده. امو که آن ویزا آمده ده که دیگه مو اینا خبر کردی، گفتی اگر اینا د اینجی خواستک باید پیش د پیش آمادگی بیگره، کار وغیره چھٹی بیگره. چرا که ما د ویزم که کال کردم نه، امو روز که خبر کردم، گفت ما خبر ندارم نه. خب. فیلم سو ریاکشن سوال داد، ما گفتم خبر نداری دیگه. بندای زیر داغ کدد، ماکم کدد. خب، از اینجی ما چون که خیلی رش کش بوده د ایرپورت نه، ما ایزی کدم محمد فل آخری اوش کدم نه. املا روی مو طرف چکر داد، بس ما اوش کدم. خب. بس پشت استاد بود. خب، بس چطور، شوک نشدی؟ شوک شدم دیگه. خب، ما گفتم دیگه خیر، شازیه تاوان افراد جان پنج نکنه. که محمد هم پالوی شازیه ششته دیگه. خیلی خوش آمدین دیگه د خانه ما. البته شما 3 روز پیش از ما آمدین د خانه دیگه، ما شما بعدم دو. خیر، یال خوش آمدین دیگه. جور باشید، تشکر. ما هم در نوبت خود می‌خواستم شما تشکری کنم که می کارا بز مو کردین. زیاد خوب کارا کردین. چیزایی بود برای من almost impossible بود، possible جور کردین شما. تشکر بسیار زیاد. نه، هیچ گپ نیست، گپی تشکری نیست. ای کار فامیل است. خب، یک فرض است بلده آدم، بلده خوار خو، بلده برار یا بلده پدر و مادر نکنه، آدم بلده از کی کنه؟ دنیا د تیر است، امی داد است، یک خوبی که قد یک دیگه آدم مونه، امی فقط د یاد آدم مونه. دیگه مال دنیا موره مایه. اینه کاکای کیکی، ویلکم دیگه، بسیار خوش آمدید در خانه ما. تشکر، تشکر. از این قدر خوشحال شدم که بیخی زیاد واقعا. از این که دیگه جای پدر مستین. ما همیشه بلده مادر پدر که آرزو داشتم که باید، هموتر بلده برای خودم شما هموتر آرزو داشتم که باید. دیگه همو جدوجهد بود. این روز خدا را شکر که آمدین، بخیر مینگرین، زندگی دختر خور مینگرین، زندگی از خود مور مینگرین از نزدیک. الحمدلله، ما خدا را هزار بار شکر که زندگی خو راضی استه. انشالله باز شما آمدین، انشالله رونق بیشتر استه یک چند مدت برای از ما. واقعا خیلی خوش شده، خیلی زیاد، قدر خوش شده که ما در این یک ماه اید از خوشی خود جمع نمی‌تونیم که واقعا ما دیگه همونطور پلانایی کدیم که بخیر دیگه 1.5 ماه همونطور افتخاری دیگه بخیر پروگرام جور کدیم که انشالله کلگی چکر اورین ده دور استرالیا تور که هر گوشه استرالیا انشالله اور بینگرنی از نزدیک و کلچر استرالیا بینگرنی که در کجا مو زندگی مونی، مردم بلده کجا ایقدر سر میدن و واقعا یک بسیار سرزمینی بی سر و پای است استرالیا. دیگه انشالله مو شمو این روز تاریخ 7 است، 6 است، 15 تاریخ است، ما برنامه جور کدم، امروز حرکت نی بخیره. دیگه به خاطر که دیق نیرین، اگر نه در اینجا در استرالیا یک جای بیکار میشیم دیق میرین دیگه، مجبوریم یک چکر موریم. مو هم خیلی دیر شد چکر نرفتیم دیگه. ای واقعا باعث افتخار است برای از مو که شما هستین، شازیه جان است قد از مو دیگه. انشالله امید دارم که امی مدتی که قد از مو هستین، مو بیتنیم از شما خوب پذیرایی کنیم. تشکر، زنده باشی، زنده باشی. خدا گوری بردا بخت دوستی شما راضی باشد دیگه. تو قد جمیله بلده از مو یک اولاد خوب، خداوند پدر و مادر تر بیامرزه. مور به عنوان پدر و مادر خو مور استقبال کده. قدر دعا مونم شما را که ما د آخر عمر شما دعوت کده د ایت ملک، ما دیگه بخیر نموفامم که ما رستیم اینجا بدوم، باورم نمایه. بسیار تشکر. محمد، دست پیش کو. محمد، محمد خو بود دیگه، او چی ویلکام بود؟ 3 روز میشه بامده. خو خیره دیگه. کلپینگ. چکو؟ یک کلپینگ کو. چکو کو. وانا تیم ده. ماشاءالله. برو دیگه. چاکلیت نیه، چاکلیت نیه. ما از خوش نه. جمله چاکلیت میدی؟ نه. این چرا به این کیک مختی، کیک. کیک مختی. ویدیو می‌ذارم؟ بیا شریف جان، تو نمانی؟ نه، روشن نیه شما. بیا، بیا، بزن تو بزن. او تو خو اینم آدم چشم. تو بودی ما نه‌ایم یا.